بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. كاب እግዚአብሔር ربنا كاب قوتنا ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ይብዛሐልኩም ኣብ ውሽጢ ኤርትራን ከባቢኣን ከምኡን ኣብ ኩሉ ማዓውዳት ዓለም ከንኩም ተካታተሉና ዘለኹም ተከታተልና ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም እግዚአብሔር ብምሕረቱ በፍቅሩ ብለውሃቱ بملكوتاوي حلوؤ حليو كساب ساعة زياء بدحان سلام سلازة نحنان سلازة عقبنان كبرن مسجانان أملخون وداسين نزخر سميخون بروخ ورحات يقبلنا أبز زي كام مدرنا كويناتن ورخويناتن زتفعلو سلام زنقسلو فقري زوحزلو صم كخون أبزي كل التسومن زي كم فقد እግዚአብሔር ተከታታለ ትምህርቲ ክንመሃር ክንፍትኒና አርእስ ትምህርትና መዝሙር ማርያም ብዝብል ይኸውን كاب وانجيل لوقاس معرف حدا فقدي 46 جميرو كساب 55 زلو قدس دنجل مريم زمرتو مزمور تقسي بتقسي اوشت ات مزمور انتهي عينت ملئختي يزلو بزبل كنمهارينا እግዚአብሔር መንፈስ ቅዱስ ንሁላትና በዚህ ትምህርት እዚ በዚህ መዝሙር ናይ ቅድስት ድንግል ማርያም ክባርኸና ናቱ ቅዱስ ፈቃዱ ይኹን በረኸትን ረዲኤትን ቅድስት ቅዱሳን ንጽሕተ ንጽሐን አዴና ቅድስት ድንግል ማርያም ምስኩላትና ይኹን لما عنتي مأتوي طرحينا خنقبر بزعبات مزمور بتمرتي قدس بيت كريستيان بتمرتي قدسان ابوتات كريينا ابزي تقسي وين ما بتمرتزي نتقصو كله اتي حسابنا ابوتات تحسابنا بيت كريستيان كميا تردو ابوتات كمي يوم زردو بزبل إنا كريو قطاو تقسينا يتوم أبوتات عين تكامينات راح اتيناتهم حساب كما يوم زرد قوتهم أبوتات بزبل كنم مهار كنفتهنا እግዚአብሔር ንሁላትና ይርዳአና በድጋሚ ቅዱስቶም ፕሮክሶም ይግበረልና ቅድሚ ናብቲ መእተዊ መሕላፈይ አቀድመነታ ጥቅሲ ወንጌል ሉቃስ ምዕራፍ 1 ካብ 46 ዘሎ ከም ፈቃድ እግዚአብሔር ከምብቦ ክፍትኒ ጸሎት ምስጋና ማርያም ድማ ከምዚ በለት ነፍሰይ ንእግዚአብሔር ተዕብዮ መንፈሰይ ከአ በአምላኸይ በቲ መድኃኒየይ ባህ ይብሎ وردت باريو ري امو انهو خاب حجي كلهم ولدو بصئتي كبلوني يوم ادخلوا زخل عبيت نغرات غير لي مو سمو قدوس يوم محرتون ابتم زفرحو نولد ولدو يوم بقلصم حيل جبره نعبيات حسابات لبم بتنلهم
نطميات ببرخت أصغبهم نهبتامات كأ ترى إدوم سددهم كمتي نبوتاتنا نأبراهامن نزورون زنوغروم نزل عالم محرته إن ذكرن إسرائيل بارياءو تقبله مريم كأن سلسة ورحي زأكل مس إلسابيت تقميتها بدحرقو نابيتها تملست كاب أوريتن نبياتن حنت قال كاب تقدل سماين مدرن كحلف يقلل بلا قويتا يسوس ندك أمزامرتو امبقر كم تقدم زبالكو أرسل تمرتنا مزمور مريم مزمور قدس دنجل مريم بزبل إينا حيزنا زلنا لما عنتي كم مأتوي كان رئينا مالتي أوشتي تمزمور انتهي زلو بزبل كم مأتوي كان رئو كان فتنينا تحستو نايتي مزمور نبلو زلنا مالتي أب ملا قدوس وانجيل بزحات قالات اللو نلبز تنكفو بزحات تأمرات اللو نائمرو زدنقو بزحات مسالتات ون اللو نهيوتنا زمرحو جنا أمونغز كله هذا مزمور الله بيت كريستيان زمانات زمس جنات اللوم نقدسان زحجوس نمنكوسات أب بعتهم زكالسة نمؤمنان أب صلوتهم زسنية أم مزمورهم زسنية مزمور إذا ما مزمور مريم وإذا ما مزمور دنجل مريم magnificat إيو إذا مزمور زي بسبعاوي سمعت زستفترة كنيا يكونن انتهي دقا بمنفس قدوس زتملأ لبي دنجل مريم ويد ما كاب بمنفس قدوس زفلقه منفساوي مزموري سلازي إذا مزمور زي مزمور مسجانا مريم ويدما مزمور قال ناي مريم ناك دش دنجل مريم طرح زي كونس دمصي بيت كريستيان ايو مالتي اسكا اذا مزمور زي كميليو تجميرو كميلي يمصيو نابزبل كناتو ادينا قدس دنجل مريم بملأخ قدس جبريل بالسرات مستبسرت ويدما بالسرات كاب قدس ملأخ مستقبلت نجزار اسها ايتحغوستن ويدما بجزار اسها ايتمكحتن ويدما مسمعته سوق الى قدس دنجل مريم ما بزلته بوتا ويدما بزنبرته بوتا ايتقمطتن وانجيلاوي قدوس لوقاس كم زبلنا لوقاس 1:39 اتم الاخ ابسيروا مسكده نساون مستقبلوتو افقد 39 انتاي زبلنا مريم دما بتقوانتي تقلاطيفا ناب إلسابيت كم زخدت ينغرنا
ቅድስት ድንግል ማርያም ነቲ ብስራት ምስ ሰምዐት ተቃላጢፋ ብቁልጡፍ ናብ ኤልሳቤጥ ከም ዝኸደት እዩ ዝነግረና እዚ ኣገዳሲ ነገር እዩ ማለት እዩ ቅድስት ድንግል ማርያም ጸጋ ኣምላኽ ናብ ትዕቢት ኣይመረሓን በቃ ኣነ ተቐቢለ እንደ ኣነ ጸጋ ተዋሂበ እንደ ስለዚ ኩሉ ሰባት ናባ ይምጻእ ኣይበለትን ኩሉ ሰባት የገልግለኒ ይበለትን በአንጻሩ ንሳ ናብ ኣገልግሎት ኣምሪሓ ማለት እዩ እታ ወዲ ኣምላኽ ስግው ቃል ዝተሰከመት ድንግል ናብ ሓንቲ ሽማግለ ሰበይቲ ከተገልግላ ተጓዕዘት እዚ ዓብይ ትምህርቲ ዓብይ ስብከት እዩ ንርእሲ ማለት ጸጋ ኣምላኽ ምስ ተቐበልካ ነቶም ካልኦት ከመኻ ዝኣመሰሉ ካባኻ ዝዓብዩን ከተገልግል ከም ዝግባኣካ ናብ ካልኦት ከይድካ ከተካፍል ከም ዝግባኣካ ካብ ቅድስት ድንግል ማርያም ብዛዕበየ ክንመሃሮ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ቅድስት ድንግል ማርያም ናብ ኤልሳቤጥ ከይዳ ማለት እዩ ኣብ ኤልሳቤጥ ከይዳ ሰላም ንዓኺ ይኹን ኢላ ንኤልሳቤጥ ሰላምታ ኢላታ ናይዘን ክልተ ኣንስቲ ምርኻብ ናይ ክልቲአን ጥራሕ ኣይነበረ ናይዘን እዚ ምርኻብ እዚሲ ቅድስት ድንግል ማርያምን ቅድስት ኤልሳቤጥን ምራኸበንሲ ናይ ክልተ ኣንስቲ ምርኻብ ጥራሕ ኣይነበረ ማለት እዩ ልሳን ኤልሳቤጥ ንድንግል ማርያም ባረኻ ኣመስገና ድንግል ድማ ልሳን ድንግል ማርያም ድማ ንመን ኣመስገነ ንእግዚአብሔር ኣመስገነ ኣደ ጎይታይ ናባይ ክትመጺ እዚ ካበይ ኮነለይ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ እቲ ካብ እግዚኣብሔር ዝተነግረ ከም ዝፍጸም ዝኣመንኪ ብፅእቲ ኢኺ ኢላ ንድንግል ማርያም ከም ዘመስገነታ ቅድስት ድንግል ማርያም ድማ ንእግዚአብሔር ዓበየት ንእግዚአብሔር ድማ ኣመስገነ ስለዚ እቲ ምርኻብ ናይ ክልቲአን ምርኻብ ናብ መልኣኻዊ ምስጋናን ኣምልኾን ህይወት እዩ ተቐይሩ ማለት ናይ ክልቲአን ኣብዚ ዓሚቕ ሓሳብ ኣሎ ማለት እዩ ሰባት ክራኸቡ ከለዉ ወይ ድማ ሰባት ክንራኸብ ከለና ብዛዕባ እንታይ እዩ ናትና ርክብ ወይ ድማ ዘረባናስ ብዛዕባ ምንታይ እዩ ዝኸውን ብዛዕባ እንታይ ኢና ንዘራረብ ሰባት ክራኸቡ ከለዉ ወይ ድማ ክንራኸብ ከለና ብዛዕባ ዓለም ይዛረቡ ብዛዕባ ዓለም ንዛረብ ብዛዕባ ገንዘብ ንዛረብ ብዛዕባ ስራሕ ንዛረብ ብዛዕባ ፖለቲካ ንዛረብ ብዛዕባ ወረ ንዛረብ ወይ ድማ ይዛረቡ ማለት እዩ እዘን ክልተ ቅዱሳት ኣንስቲ ምስተራኸባ ግና እቲ ዝተሰምዐ ቀዳማይ ድምፂ ምስጋና ነበረ ምስጋና ነይሩ እታ ቤት ኤልሳቤጥ ቤት ዘካርያስ ናብ ቤት ጸሎት ተቀይራ ናብ ቤተ መቅደስ ተቀይራ እቲ ዝርርብ ናብ ጸሎት ተቀይሩ እቲ ሰላምታ ናብ ትንቢት ተቀይሩ እዚ ሓጎስ ካበይ መጸ እዚ ሓጎስ ዝዘገርም ነገር ቅድስት ኤልሳቤጥ ንቅድስት ድንግል ማርያም ምስራያታ ኣቲ ክንደይ ጽብቕቲ ኢኺ ኣብየት መልክዕ ኣብየት ጽባቐ ኣይበለታን ክንደይ ተባረኽኪ ኢኺ ዝተባረኽኪ ኢኺ ዳ በለታ ኣዶ ጎይታይ ልቋስ 1:43 ኣብዚኡ ማእከል እቲ ምስጢር ማለት ኤልሳቤጥ ንማርያም ኣይኮነት ንቅድስት ድንግል ማርያም ኣይኮነትን ብቐዳምነት ዘረአየት እቲ ኣብ ማህፀና ዝነበረ ጎይታ እያ ዝረአየት ቀዳማይ ዝተረአያ
ቅድስት ድንግል ማርያም ዘኮነስ እቲ ኣብ ማህፀን ቅድስት ድንግል ማርያም ዝነበረ ህፃን ወይ ድማ እቲ ኣብ ማህፀን ቅድስት ድንግል ማርያም ዝነበረ ጎይታ ወይ ስግው ቃል ስለዚ እቲ ሓጎስ እቲ በረኸት እቲ ትንቢት እቲ ምልአት መንፈስ ቅዱስ ኩሉ ምንጩ ክርስቶስ እዩ ክብሪ ንዝክርስም ይኹን እቲ ሓጎስ እቲ ምልአት እቲ በረኸት ኩሉ ምንጩ ክርስቶስ እዩ ማለት እዩ ስለዚ ቅድስት ድንግል ማርያም ክብሪ ዝተዋህባ ክርስቶስ ስለ ዝፀሮት ወይ ድማ ስለ ዝተሰከመት እዩ ካብ በረኸት ናብ ምስጋና ኣብዚውን ዘገርም ነገር ወይ ድማ ለውጥ ንርኢ ኢና ኤልሳቤጥ ቅድስት ኤልሳቤጥ ንቅድስት ድንግል ማርያም ምስ ኣመስገነታ ቅድስት ድንግል ማርያም ግና እቲ በረኸት ናብ ርእሳ ታገበረቶን ኣይወሰደቶን ንባዕላ ኣይገበረቶን ማለት እዩ ብዙሓት ሰባት ምዘመስጉንና እንመልሶ ንሳ ግና ከምኡ ይገበረትን ቅድስት ድንግል ማርያም ተኣብዮ ነፍስየ ለእግዚአብሔር ነፍሰይ ንእግዚአብሔር ትዕብዮ በለት ወይ ግባአኒ ወስኺ ደኣ ካልእ ቃላት ከዓ እንተለኪ ኣይበለታን ምስ መፀስ ቅድስት ድንግል ማርያም ድማ ከመይ ገይራ ሕሊፋቶ ድንን ኢላ ትምስጋና ተኣምልኾ ኩሉ ትዕብየት ንመን ሂባቶ ንእግዚአብሔር ተኣብዮ ነፍስየ ለእግዚአብሔር ነፍሰይ ንእግዚአብሔር ተዕብዮ ኢላ እዚ እዩ ሓቀኛ ትሕትና ሓቀኛ ቅድስና ክብሪ ካብ ሰብ ተቐቢላ ናብ ኣምላኽ ትመልስ ንኣምላኽ ትህብ ቅድስት ድንግል ማርያም ንርእሳ ይዕበየትን ንእግዚአብሔር ኣዕበየት ስለዚ እዚ መዝሙር ናይ ትሑት ልቢ ፍረ ምዃኑ ይገልጽ ትዕቢት መዝሙር ኣይወልድኒ ከመይ ጌርካ ንነፍስኻ ከም ሓደ ዓብይ ከም ሓደ ፍሉይ ተሪእኻ ውሽጥኻ ትዕቢት እንድሕር ደኣ መሊኡሲ ኣእምሮኻ መዝሙር ክወልዳ ይኽእልኒ እዩ ምክንያቱ ትዕቢት ኣነ ስለ ዝብል ኣንነት ብኣንነት ዝተባዕጠ ስለ ዝኾነ ንስኹ ምስገን ንስኹ ውደስ ደኣሉ ዝደሊ እምበሪ ከመስግንን ክውድስን ኣይክእልኒ ትሕትና ግና ምስጋና ይወልድ ምስጋና ትወልድ ትሕትና ትሕት ምባል ስለዚ ቅድስት ድንግል ማርያም ነፍሰይ ንእግዚአብሔር ተዕብዮ ኢላ ኣመስጊና ስለዚ ናብዚ ቅዱስ መዝሙር ክንኣቱ ከለና ቃላት ጥራይ ኣይነንብብኒና ኣይንረክብኒና ብመንፈስ ቅዱስ ዝተመልአ ናብ ልቢ ድንግል ማርያም ኢና ንኣቱ بمنفس قدوس استملأ ناب لبي دنجل مريم إنا نأتو اتلبي كما يجيرو نجزي أبيهر كم زمسجنو نمر أي مالتي نابتي بمنفس قدوس استملأ لبي قدس دنجل مريم لبا كما يجيرو بجزي أبيهر نجزي أبيهر كم زمسجنو نمر أينا نأتم بار سلازي بمحرة እግዚአብሔር بጸጋ እግዚአብሔር ክንሪኦ ኢና ካልእ ምስኡ ተተሓሒዙ መዝሙር ቅዱስ ድንግል ማርያም ኣብ ታሪኽ ምድሓን ዝብል ክንሪኦ ክንፍትን
ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ስለምንታይ እዚ መዝሙር እዚ ብሙሉኡ ኣብ ወንጌሉ ክጽሕፎ ዝኽኣለ ወይ ድማ ኣብ ወንጌሉ ዘእተዎ ቀሊል ሕቶ ይኮነን ማለሲ ማርያም ድማ ንእግዚአብሔር ኣመስገነት ጥራሕ ኢሉ ክሓልፎ ይኽእል ነይሩ ወላ ከምኡ እንተበለውን እኹሊ ንእግዚአብሔር ኣመስጊና ኢሉ እንድሕር ጽሒፍዎ እውን እኹሊ ምስጋን ንእግዚአብሔር እዩ ዘድሊ ግና ብመንፈስ ቅዱስ ወይ ድማ መንፈስ ቅዱስ በወንጌላዊ ቅዱስ ሉቃስ አቢሉ እዚ መዝሙር እዚ ንቤተ ክርስቲያን አቀመጦ ምክንያቱ እዚ መዝሙር እዚ መዝሙር ማርያም ጥራይ አይኮነን ከምቲ አቀዲመ አመተው ዝበልኮ ቤተ ክርስቲያን ብዙሕ ዓመታት ንብዙሕ ዘመን ዘመረተ መዝሙር ኢለ ነይረ መዝሙር ማርያም ጥራሕ አይኮነን ታዲያ ናይ መላእ ታሪክ መድሓን መጣቃላሊ እዩ ማለት እዩ እዚ ዓቢ ትርጉም ኣለዎ ምስ መዝሙር ቅዱስ ድንግል ማርያም ኣብ መጽሐፍ ቅዱስ ዝሰማማዕ ዝመሳሰል መዝሙር ኣሎ መዝሙር ሃና አደ ሳሙኤል ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 2 ካብ 1 ጀሚሩ ማለት እዩ ብዙሓት አቦታት ብዙሓት ምሁራት መጽሐፍ ቅዱስ ነዚ መዝሙር ሃናን መዝሙር ቅዱስ ድንግል ማርያም እናናጻጸሩ ይትርጉምዎ ማለት እዩ ስለዚህ መዝሙር ቅዱስ ድንግል ማርያም ካባዶ ዝተበገሰ አይኮነን ናልባት ናብ ካለ አርእስና ኸይ ነው ሐናምበር ቅዱስ ድንግል ማርያም ኣብ ካለ አርእስ ክንመሃሩ ክንፍትሪና ቅዱስ ድንግል ማርያም ብዕውቀት መጽሐፍ ቅዱስ አዝያ ርድእትን ብስልትን ንመጽሐፍ ቅዱስ ብዕምቆት ትርድኦ ከም ዝነበረትን ቅዱሳት መጽሐፍቲ እንዳንበበት ከም ዝዓበየትን ከም ዝነበረትን ካብ መዝሙራ ሓደ ክንሪኦ ንኽእሊና ማለት እዩ ስለዚህ መዝሙር ቅዱስ ድንግል ማርያም ካብ ባዶ ወይ ድማ ካብ ስቂሉ አይ ዝመጽ ኣይኮነን ዝጀመረ ኣይኮነን ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን ካልእ እውን ምስኡ ዝመሳሰል መዝሙር አደ ሃና ሳሙኤል ነይሩ ከምዚ ይብል መዝሙር ሃና ድማ ከምዚ ኢላ ጽሌት ልበይ በእግዚአብሔር ይሕጎስ ኣሎ ቀርነይ በእግዚአብሔር ክብ ይብል ብምድሓንካ ተሓጉሰ እሞ ኣፈይ ናብ ጸላእተይ ሃሂሉሎ ብጀካኻ ካልእ የልቦን እሞ ከም እግዚአብሔር ዝበለ ቅዱስ የልቦን ከም ኣምላኽና ዝበለ ኸውሒ ከዓ የልቦን እግዚአብሔር ኩሉ ዝፈልጥ ኣምላኽ እዩ ግብርታት ከዓ ኣብኡ ሙዙን እሞ እምብዛ ዘረባ ትዕቢት ኣይተብዝሑ ቃል ድፍረት እውን ካብ ኣፍኩም ኣይውፃእ ቀስቲ እቶም ሓያላት ተሰብረ እቶም ሰንከልከል ዝብሉ ዝነበሩ ከዓ ሓይሊ ተዓጥቁ እቶም ጽጉባት ዝነበሩ ምእንቲ እንጌራ ተገዝኡ እቶም ጥሙያት ድማ ደጊም ኣይጦምዩን እወ እታ መኻን ሸውዓተ ወለደት እታ ወላድ ግና ደኸመት እግዚአብሔር ይቀትል ይሕው ከዓ ናብ ሲኦል የውርድ የውፅእ ድማ እግዚአብሔር የርኪ ይህብትም ከዓ ትሕት የብል ክብ ድማ የብል ኣዕኑድ ምድሪ ናይ እግዚአብሔር እዩ ንዓለም ከዓ ኣብ ልዕልኡ አንቢርዋ እሞ ነቲ ነዳይ ካብ ሓመድ ኣተንሲኡ ነቲ ድኻውን ካብ ጎድፍ ኣልዕሉ ምስ መኳንንቲ የቐምጦም ዝፋን ክብርውን የውርሶም ንእሱ ንእጋር ቅዱሳኑ ይሕልወን ሰብ ብሓይሉ ኣይስዕርን እሞ እቶም ረሲኣንሲ ኣብ ጸልማት ክጠፉ እዮም እቶም ንእግዚአብሔር ዝጻረሩ ስብርብር ይብሉ ኣብ ሰማይ ኮይኑ ኣብ ልዕልኦም የንጎድጉድ እግዚአብሔር ንወሰናት ምድሪ ይፈርድ ንንጉስ ድማ ሓይሊ ይህቦ ንቀርኒ መሲሑ ከዓ ልዕል የብሎ ይብል እዚ መዝሙር እዚ ሃና ንሳሙኤል ምስ ወለደት ንእግዚአብሔር ዘመስገነትሉ ወይ ድማ ከም ዘመስገነት ማለት እዩ ቅድስ ድንግል ማርያም ድማ ወዲ አምላኽ ምስተሰከመት ወይ ድማ ምጽረት ንእግዚአብሔር አመስገነት ክልቲአን መዝሙራት በተመሳሳሊ ሐሳባት ዝተመልአየን ማለት እዩ
أبو أنت أنا نري تحتات يلعلو لعلي بلو عبيات يواردو طميات يتأقبو أملاخ نخدانو أمون مخانو زقلت قدس دنجل مريم كمتي بأملاخي بمنحني منفسي بأملاخي بمنحني باهي بلو خمس ولد كومو دما هناون لبي بإجزابيهر يحقوسالو قرني بإجزابيهر كب يبلالو بمدحنكات حقويسه اللهو اندابلتون كم زمرت يري الناس الذي تتماسالي ابزي كريو نخلينا مالتي سلازي قدس دنجل مريم ناي هانا مزمور بزي بلص بزعبيا دغيماتو مالتي هانا بزعبا ساميل تحغوست مريم قدس دنجل مريم دما بزعبا مدحاني عالم تحغوست مالتي هانا أبولي كدان صلالوت يا نيرا فصامي غنا قدس دنجل مريم يا هانا نبي ولدت مريم دما غويتا نبيات ولدت هانا نحزب إسرائيل زمرح سب ولدت قدس دنجل مريم دما نملع علم مدحاني زخونه كريستوس ولدت زيتي من مسسالو مالتي ازي مزمور نايتحتنا مزموري نايتحتنا مزموري ابزي صبوقات قالات حيالات قالات ويدما اوشتو زغرم ነገር አለው مالتي اتا خاب كله زلعلت زعبيت كبري زتوهبا أدى أملاخ استبهلت أدى قويتا استبهلت قدس دنجل مريم تذكرم نغري ولادت أملاخ استبهلت ودي اتلعل كتولدي إخي زتبهلت قدس إلسابيت ون نسخي كابا نس برختي إخي قدس جبريل ونسخي ملئت تصقى أخي كابا نس برختي إخي زبلاك قدس إلسابيت ون اتي خاب እግዚአብሔር ተነገረኪ ከም ዝፍጸም ዘአመንኪ ብርክቲ እኺ ብጽእቲ እኺ ካብ ንስፍልቲ እኺ ዝበለታ ቅድስ ድንግል ማርያም ወላዲ ቤተ ክርስቲያኑን ወላዲተ አምላኽ ኢላ እትጽውዓ ልዕሊ ፍጡራን ክብሪ ዘለዋ ቅድስ ድንግል ማርያም ኣብ መዝሙራ ዝገርም ነገር ነው ኣብ መዝሙራ ኣብ ሓንቲ ግዜ እኳ አነ ይግባአኒ እዩ አይበለትን نعاي يقبأني أي بلتن أنا قدستي أي بلتن أنا تمريز أي بلتن تذكرني كل انتنا نجزي أبيه رهيبة كل خبري نجزي أبيه رهيبة كل أملخه نجزي أبيه رهيبة كل حسابة نجزي أبيهرن بإجزي أبيهرن زتجزء راح نبرت سلازي اتتقصو مزمورة እግዚአብሔር መድኃኒየይ እትሐያል ምሕረቱ ቅድስነኡ ዝብል ነበረንበር ብዛዕባኣ አይኮነን ብዛዕባ አይነበረን ስለዚ እቲ መዝሙር ብዛዕባ ማርያም አይኮነን ማለት እዩ በቃ ንሳስ ከም በገና መንፈስ ቅዱስ ኮይናሲ በገና ናይ መንፈስ ቅዱስ ኮይናስ በቃ እግዚአብሔር በቃ ንጹህ ዝኾነ መስዋዕቲ ንጹህ ዝኾነ አምልኾ እተወፊ እትህብ አደያ በገና ድምጽ ጥዑም ድምጽ ክህብ እንድሕርዳ ኮይኑ ባዕሊ ኮነን እንታሽሙ ዝገብር ሰብ ከሃርሞ ኣለዎ ማለት እዩ ትበገና ጥዑም ድምጽ ማለት እዩ ሃርፕ ዝበሃል በእንግሊዝኛ በቃ ጥዑም ድምጽ ከውጽ እንድሕዳ ኮይኑ ሰባት እዮም እንታሽሙ ክገብርዎ ማለት እዩ ስለዚ ባዕሉ ንባዕሉ ትበገና ድምጽ አየውጽእኒ ማለት እዩ ኮሙ ድማ ቅድስት ድንግል ማርያም ክብሪ
نجزا رأسا أي وسدت تحت كوينا بجنا منفس قدوس بمهم منفس قدوس بقى بيلو نجزا بير تجبر مسكنة بقى نجزا بير كل خبر كوينا بجنا نعم منفس قدوس كوينا نجزا بير كبري عبيت هيبا مالتي نفسي نجزا بير تعبيو سلمنتاي نفسي لا قدس دنجل ماريام سلمنتاي لساني نغزيابير تعويو زي بلت افي نغزيابير يعويو زي بلت لساني زي بلت سلمنتاي يقرأتا افي لساني سي سلمنتاي لساني زي بلت سلمنتاي نفسي نغزيابير تعويو بلت مسغانا كاب لسان كاب ملحسا يجمرني لسان كاب لبي يجمر كاب وشتي نابدق يزوص سلازي لبي انت زي مسكينو اتلسحان زبلو قال طراي زبل اتي كاب لبي اندحدا خوينو اتي لبي انت مسكينو غنا حد قالو كا اب سماي كم عطان اي اتي لب انت زي مسكينو سي بقالك اطرح انتي تبال حزب زي بخنافرو يملخن خمز ولا مالتي بخنافر كاطرح بل تبلن قال لبخا مسخا زي زمر دحدا خوينو مزمور كا كل انتنخا كاب لبي اندحدا زي كوينو مزمور كا قال طرح خوين يسترف اب سماي يدم كم طعم عطان كم طعم عزعطان نسماي اي ديبني مال سلازي قدس دنجل مريم لساني كنافري زيكونس نفسي نغزابير تعبيو بلات امبار قدمي ناب قالات مزمور دنجل مريم متاونا لبنا كم لبا خم قدس دنجل مريم كدالو يغبا مالتي مخنياتو مزمور بفلطت طرح زيكونس بنصحنا لبي زمر مزمور اي مالتي لازم بنصحنا لبي كم قدس دنجل مريم عبيت كله نغزابير محب قالاوي افاوي ناي كنفر طرح زيكونسي كاب كنفرنا ززلله كاب لبنا خا معمق لبنا نفسنا خزمر الله خنزمر كلنا سي نفسنا سي خزمر الله نفس اندحدا زي زميرنا انت زي زميرا خاب لب اندحدا كنا مسجن زي كيلنا لكنتو صاموك يزخون زلما دخام طرح يزخون سغا خا تحغس تخليها سغا كزلل كبل يخليو منفس نفس غنا كنتو يزخون زلما مالتي كال نريو قدس دنجل مريم سلمتايا اب السعزي زميرا نفسي نغزابير تعبيلا كم زولنا ذا ماغنيفيكات كم مزمور نحدث كيدان يا مالتي سلازي سلمتاي قدس دنجل مريم ابزي سعزي زميرا سلمنتاي اب نازريت زي زمرت اب نازريت كلها زي زمرت سلمنتاي ملاخ جبريل مسبس سراسي مستقلصلا زي زمرت سلمنتاي ابيت السابيت نزم مزمور زي زميرات وي دما سلمنتاي مزمور زي ابيت السابيت زتسمعي ازي اغاطامي دي اغاطامي كونه مسغانا فره ملئات منفس قدوس ايو قدوس لوقاس بتنقاق يصحفو مجمرتا إلسابيت بمنفس قدوس تملأت يزبلنا لوقاس 1:41 دحرؤت النبي تزاربت
ድሕሩኡ ድንግል ማርያም መዝሙር ዘመረት ብድሕሩኡ ዘካርያስ እውን ብመንፈስ ቅዱስ ተመልአ ተነበየ ሉቃስ 1:67 رأي موت سرعت مجمرتا منفس قدس شعو مسغانا شعو تنبيت شعو حاغوس شعو أملغو ازي ابيت زكارياس تفصمي مالتي لذي ازي لك ابتا قند بيت كريستيان زفصمي مالتي اب قند بيت كريستيان ودمابتي كم بيت كريستيان نفصمي ስለዚህ እቲ ኣብ ቤት ዘካርያስ ተፈጸመ እዚ ሕጂ ንሕና እንፍጽሞ ኣብ ቤተ ክርስቲያን ኣቀዲሙ ኣብ ቤት ዘካርያስ ክፍጸም ወይ ድማ ዝተፈጸመ ወይ ድማ ዝጀመረ ህይወት እዩ ማለት እዩ እቲ መንፈስ ቅዱስ ንኤልሳቤጥ ብምልኣት ተዛረበ ኣብ ማርያም ድማ ኣብ ቅድስት ድንግል ማርያም ድማ መዝሙር ታይ ገበረ ኣውሓዘ ኣፍለቀ እዚ ድማ እቲ ዝመጽእ ዘሎ ዘመን ሓድስ ኪዳን ኣብ ምስጋናን ጸጋን ከም ዝምስረት የርኢ እዚ እቲ መልእኽቲ እምበር ኤልሳቤጥ በመንፈስ ቅዱስ ተመልአት ዘመስገነት ቅድስት ድንግል ማርያም ዘመረት ዘካርያስን ተመሊኡ ዘመረ በሐሳብ ድማ መወዳእታ ሓጎስ ኩሉ መጽዩ ኣምልኾ ዝፈጸሙ ምስጋና ዝኾነ ስለዚ እዚ እቲ ዝመጽእ ዘመን ሓድስ ኪዳን ኣብ ምስጋናን ጸጋን ከም ዝምስረት يتقلل أبولي كدان بزح جزية فرحات الله دمنا الله نقود قاد الله حق الله عم حدش كدان جنا يتقدم أي دمسي مزموري إذا بقى أمي كونن سجا ملبس ود أملاخ سجا ملبس ود أملاخ نسب حدث مزمور أمسألو مالتي كم تكرس داوي زبولو نجزابير حدث مزمور زمرو خمس بلا مزمور 9 فقد حدا سلازي الحدث مزمور أب لسان قدس دنجل مريم تجميرو مالتي ماغنيفيكات نحدث كيدان مزمور موسيي مالتي مزمور قدس دنجل مريم نحدث كيدان مزمور موسيي مالتي أبولي كيدان موسى نقيح بحري مس ساغرو وين ما اسرائيلاويان مس تساغرو مزمور تزميري مريم حفتي قدس مريمن مريم حفتي موسينوني مساسلان مالتي ስለዚህ እስራኤላውያን بحر مسغرو مزمور تزميري مزمور زميرو ዘጻት ምዕራፍ 15 مالتي ስለምንታይ ምክንያቱ እስራኤል ካብ ግብጽ ስለዝድሓነ ቅድስት ድንግል ማርያም ድማ ኣብ ሓድሽ ኪዳን መዝሙር ዘመረት ስለምንታይ ምክንያቱ ኩሉ ዓለም ካብ ሓጢአት ክድሕን ስለዝጀመረ ማለት እዩ ሙሴ ብዛዕባ ምድሓን ካብ ፈርዖን ዘመረ ማርያም ድማ ብዛዕባ ምድሓን ካብ ሰይጣን ካብ ግዝኣት ሰይጣን ዘመረት ኩሎም እስራኤላውያን ሙሴ መዝሙር ሙሴ ተባሂሉ ስለጽዋዕ ማለት እዩ بزعبا مسجار قيح بحري كم زمرك قدس دنجل مريم دما بزعبا سجا ملباس ود أملاخ بزعبا ود أملاخ سجا ملباسو زمرت سلازي توم لقاونتي توم بوتات كم نحدش كدان مزمور جيروميري ومالتي كابتوم ሊቃውንተሲ ካብቶም ምሁራት ከም በዓል ኦሪገን ዝኣመሰሉ እንታይ እዮም ዝብሉ ሲ ሓደ ሰብ ብሓቂ ነፍሰይ ንእግዚአብሔር ተዕብዮ ክብል ዝኽእል ቀድምኡ ንክርስቶስ ኣብ ውሽጡ ምስ ዝሽከሞ ወይ ድማ ክርስቶስ ኣብ ውሽጡ ምስ ዝህሉ ጥራሕ እዩ ነፍሰይ ንእግዚአብሔር ተዕብዮ كبل زخيل
يبل مالت يبلو مالت كم بعل تومن بوتات كم يبلو كم بعل أورجن سلازي قدس دينجل مريم دما بأفات راي أي زمرتن قدم مزمارها كريستوس أمهت أنا نبره أتي زنبره هيوت يو أتي مزمور زولد مالتي لذي أوشت كريستوس ندحر هذه خمسة عينت مزمور تزمر ما سلازي عنا انتهي زمهرنا بزح جزية نحن مسجن في التنينة جنا لبنا انتهي بعدي على توص يوم حواس جنا يلن سلام انتهي مسجانا خاب كنفر يجمرني كاب لبي تجمر كاب هلاوي كريستوس أب وشت أنا يوز يجمر لبنا نكريستوس ندحر دقا تسكيمو ويدما بكريستوس ندحر دقا تملئو مزمور كوحز كفلق يخير مالتي سلازي قدس دنجل مريم قدم زمارة كريستوس تسكيم على بلد نحناون قدم أفنا مخفاتنا لبنا بكريستوس كملا اللوان بعد كملا الله كريستوس كل اللو سلازي نكريستوس أبوشت أزجبرت نفسي يعني نجزي أبيهر بزجبا نجزي أبيهر زبكة نجزي أبيهر زجبا مزمور تزمره كزمر كلها أب حوس الله ناي لبي بحتا ناي لبي حوس اللو أتي مزمور مالت أتي هوتنا خاوهم يخون بعد سلازي إذا إنا أختي كمودها نحنا خنمهارون نخل زبلنا مو نايلم معتي زنبرنا قدام يكفال مأتوي نزي مسل نيرو بزي ذهب كوا نيشتي نجار رخيفكم لو قتلو تسفاي يقبر سلازي أمت أنا يكتب مزمور كم يمثل بزبل كم مأتوي نيشتي لنا كاب تخطاتالي لما خاب صباح نفسي نجزابير تعبيو بزبل كنجمر إنا سلازي إذا صمزي جزابير زعبير له جزابير زخبر له هي ناس نجزابير تخبر له صم كون كاب انجرا كاب مبلع كاب مسته مخل كال زي كونس كاب حاتيات كاب كفات وصينا كمتي قدس دنجل مريم نجزابير زعبيتو بهيوتا بنابرأ بمزمرة بخلو نحنا ونجزي أبيهر كنعبيه نجزي أبيهر كنخبره نجزي أبيهر أبلبنا كنتصوع عمو لبنا أفنا مزمور كوحز مسجانا خوحز زتقدس كبر مسجانا كوحز يقبوا إمو نجزي أبيهر يسمعنا እግዚአብሔር ጸሎትና ይቀበለልና እግዚአብሔር ጾምና ይቀበለልና በረከታ ዲና ቅድስት ድንግል ማርያም ድማ ምስኩላትና ይኹን ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅር እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምስኩላትና ይኹን አሜን